مرحبا بكم، مرحبا بكم مرة أخرى في سهرة المسامح كريم على الفضائية الخاصة الأولى حنبعل. طبعا للمشاركة في البرنامج، للمشاركة لمراسلاتنا MK 87 7 87، هذا الرقم للي يحبوا يشاركوا في برنامج المسامح كريم باش يكونوا حاضرين في بلاتو المسامح كريم. طبعا للتفاعل مع البرنامج نقبلوا ارائكم ونقدكم على RMK 87 8 87، وللمشاركة أيضا زاد يمكنكم المشاركة عبر الموزع الصوتي 88 40 31 31، وطبعا العنوان الإلكتروني لقناة حنبعل www.hannibaltv.com.tn. نحب نذكر السادة المشاهدين أنه في بلاتو المسامح كريم قبل 3 أسابيع أو 4 أسابيع كنا استضفنا الأم زهرة العجيلي وابنتها للبحث عن الحقيقة وللقيام بإعلان حول فقدان ابنتهم 8 شهور. الموضوع هذا كان خذا صدى كبير لدى السادة المشاهدين، طبعا حضور الوالدة وكشف عديد من الحقائق، وقالوا أنه بنتهم غابت 8 شهور من جوان الفارط إلى الفترة الأخيرة، وسونيا المفقودة اتفقدت رغم أنها متزوجة وعندها زوز صغار، ومن الوقت هذاك ما لقاوهاش. أنا نحبكم تتابعوا لأنه هناك مفاجآت في هذا الموضوع، ولكن قبل ما ندخل في العناصر الأخرى للموضوع نحب نذكر السادة المشاهدين بالحصة اللي حضرت فيها الوالدة زهرة واللي من خلالهم كرموا شخص جاء وموجود معاهم لأنه وقف معاهم في المحنة متاعهم. نشوفوا ملخص من هذه الحصة ثم نعود. التاريخ 20 فيفري 2009. الأم زهرة والابنة هدى يلتجئان لبرنامج المسامح كريم للبحث في لغز اختفاء سونيا. شبيك تعبة شوي؟ أنا تعبة لبنتي. هدى، نحب نبدا معك انت، كيفاش بدات الحكايه؟ فما خلافات من قبل؟ كان فما خلافات خاطر ما يصرفش عليها، كان يخدم بهم يبعثهم الدار، يصرف على دارهم هكا، هي ما يصرفش عليها. ما يصرفش، وعندهم اولاد هما؟ عندها زوز اولاد. 8 شهور سونيا مش موجوده. مش موجود. اخر كلام بينك وبينها شنو، تتذكروش؟ نتذكر. ايش قال؟ نتذكر اللي هي باش تجي بحذانا، نتذكر اللي هي باش تمشي البحر، نتذكر. وين اللي كانوا عز الحبايب راحوا وخانوا وخانوا قلبي اللي دايب، بكوا عيوني اللي كانوا عيوني، بكوا عيوني اللي كانوا عيوني. سونيا من 12 جوان اخر مكالمه هاتفيه بينها وبين اختها هدى على اساس انها ستعود لدار بوها وامها. على حد. تعيش خلافات زوجيه موجوده، الخلافات الزوجيه بينها وبين زوجها، ومن ذلك اليوم من اخر كلمه رد بالك على روحك الهدى الى يومنا هذا سونيا تفقد في ظروف غامضه الى الان. الصغير حكى لي، قال هز محرمة امي، يحكي قال لي يضرب في ماما، يتتي في ماما، بابا يتتي في ماما، حتى لين ماما ننت، بعد ما ننت ماما بابا حرق الجراري. هذا اللي قالوا ولد هذا الولد اللي صغير، قداش عمره؟ 3 سنين ونص. اي 3 سنين ونص، ما نجموش نثبتوا شهادته صحيحه ولا. لكن هو حسب ما شاف. بعدين شنو صار حسب ما شاف؟ 8 شهور بنتي وين بات، 8 شهور بنتي وين دفناها، 8 شهور بنتي حتى حش بشوية شعرها يزي ندفنها وكهو. شنو اللي خوفك انت في حاله سونيا؟ شنو اللي متخوفه منه؟ متخوفة من بنتي. داخل شنو اللي بنتي شنو اللي ميتة. قلبك يقول لك؟ بنتي ميتة، بنتي يا ميتة يا ميتة، يا مخبينها مسلسلينها يا دفنينها من غير ما تحاول. يقولوا ديما قلب الام خصوصا انه خبيرها، احساسها هي مشيت في أسوأ الاحتمالات في تقديري. مساتش ارتاح شويه، مساتش مشيت في أسوأ الاحتمالات. انت شنو احساسك يقول؟ سونيا وين عندها؟ وين موجوده سونيا؟ سونيا. أي، بصراحه. بكل صراحة ما نحسش أختي حية. خاطر مستحيلة سي عبد الرزاق، مستحيلة كان اختي حيه وما تكلمنيش، مستحيلة. سنية بنتهم، بحكم انت قربت للعائلة ومشيت معاهم وجيت. أنا كل شيء في تقديرك شنو تتصور انا صار؟ كل شيء نقبله الا حكاية مات ما نقبلهاش. نجم تكون سونيا خرجت من تونس، هربت، علاش ترجحوا حكاية بنتي لا، بنتي ما بنتك؟ تخرج، ما تخرجش. من خلال مجيئك للمسامح كريم، شنو تتمنى يصير صراحة؟ أنا نتمنى بنتي وقعوا، نتمنى حتى ميت، حتى ميتة، حتى عظام. تقول ان شاء الله ترجع لي بنتي. نلقاش عظام نردمهم حذا فم باهي، الباب. كان انت نرتاح. توا هذيك الكاميرا. هاي. نقولوا كان سونيا تشوف فيك، شنو تقول لها؟ شنو تقول سونيا كان هي تتفرج فيك توا وهي موجودة؟ ان شاء الله كانت تتفرج فيا، ان شاء الله بنيتي تكلمني الاخرى حتى بالتليفون، راضية حتى بالتليفون. الكثير من الألم وبصيص من الأمل موجود يبحث عن مفقود في المسامح كريم. وانا ناطر حبيبي ترجع لي يا حبيبي، وانا ناطر حبيبي، انا ناطر مهما حاولت اداري لهفة روحي وناري، مهما طال انتظاري انا ناطر. ان شاء الله يا ربي هذه الدموع تتحول الى دموع فرح ان شاء الله من خلال المسامح كريم، من خلال هذا الربط، ربط الصلة في المسامح كريم، ان شاء الله يا ربي تعود هذه الام، تعود ام زوز اولاد، تعود الى امها ايضا خالتي زهره اللي تشوفوا عادش في نراها، حالتها. ما عادش ان نراها. شاء الله يا ربي خلي ما عادش الامل نراها. خالتي زهره، ما خالتي عادش زهره نراها، ورسول يعيش دي لا عاد نراها. يهديك، حط ربي في بالك، خلي الامل موجود. 8 شهور ونحط راسي على 8 المخدة. شهور تعداو ما همش برشا. شوف فما امل كبير، امل كبير انه طالما انها ما ظهرتش اذا هي موجودة، هكا القاعدة تقول. اذا كما شفتوا هذا ملخص من الحصة اللي بثتها قناة حنبعل من المسامح كريم قبل أيام. شفتوا الأم الملتاعة، شفتوا الابنة، شفتوا اللي هما ربما فقدان بنتهم، يراوا أنه أو خايفين بالأحرى أنه الفقدان هذا مش مجرد وقت، مش مجرد 8 شهور. الأم كان إحساسها كبير وكبير جدا أنه بنتها ربما تكون توفات، ربما تكون الغياب وراءه حقيقة موت. شفتوا الصور، شفتوا تفاعل الأم، شفتوا الحقائق اللي ربما حكيت عليها الأم. في الأثناء هذاك بعد البث مباشرة اتصل بنا زوج سونيا العجيلي المفقودة وقال راهو عندي حقائق، وقال سونيا ربما تكون غادرت أرض الوطن. يقول صحيح أن هناك خلافات، يقول صحيح أن هناك اختلاف مع عائلتها، ولكن راني أنا ما عملت حتى شيء. يقول اللي هو ربما بين ظفرين بريء من فقدانها. عمل نداء كما شفتوه، أكيد شفتوه تتذكروه، واجه الكاميرا هذه هي بيدها وهو قاعد في بلاصتي هنا، قال لها يا سونيا، كان تسمع فيا أنا راني نحبك، أنا ما زلت نحبك، ارجع لأولادك وارجع لراجلك والخلافات الكل نحيهم. نحبكم تثبتوا مليح، ثبتوا مليح في هذا الملخص للحصة الثانية، ثم هناك حديث آخر. التاريخ 27 فيفري 2009. شكوك قائمة وزوج يطالب بحق الرد. المسامح كريم يحقق رغبة الزوج ويوجه دعوة سرية إلى عائلة المفقودة سونيا. أمي زهرة، بعد ما تعديتوا في التلفزة وحكيتوا على القضية متاع سونيا، العباد اش قالوا لك؟ العباد الشارع أصبح مسكر، صبحت الناس عرضتني تجارة، كل تجارة، ناس شادة الشارع، واللي هذا يقول لي باللطف لبنيتك، باللطف لبنيتك، إن شاء الله تلقي بنيتك، إن شاء الله تلقي. قلت لهم ما لقيت شيء. هدف البرنامج ايضا هو نخليو الناس تشعر بمشاكلنا. حاجه حسيت بتعاطف مع العباد، حسيت العباد. الناس كل صاف علي، الناس كل صاف علي، بعيد وقريب وحتى في الخارج كلموني. الحاجة الوحيدة اللي تخليني تشدني نتهمه هو بالذات انه ما بادرش. كان جات اختي مثلا، كما نحكيو تقولوا هربت معناها من دارها، يجينا ويحكي معنا، معناها يقول مثل معاني مع امي، هاي مع بعضنا، معناها هاي نخبروا عليها ونسالوا مع بعض. بالكش الماضي اللي بيناتكم، ما نعرفش انا، مشاكل قديمة تخليه ما ينجمش يعمل مبادره. مشاكل قديمه. سي عبد الرزاق كي طلق اختي ورجع لها، بابا كتب له 150 متر، تنجم تمشي معايا ونوريك شهادة الملكيه. قلت لي عليها. 150 متر كتبهم له من الارض. باش يسكن بحذانا. من هنا تبدا الحكايه، من هنا ينطلق سيناريو البحث عن الحقيقة. تحبوا تسمعوا التفاصيل كيفاش أختك اختفت؟ تحبوا تسمعوا التفاصيل الحقيقية؟ تحب تعرف كيفاش بنتك؟ نحب نسمع لها كيفاش ثبت. كي يبدا فما شخص يعرف الحقيقة، تحبوا تسمعوا منه هو؟ يكون يعني يكون يعرف حقائق. ويحكي يعرف بصدق. أشياء. يعني ويحكي بصدق. ولا محل انا نعرفهم الكل، كي واحد واحد نعرف شكون يحكي بصدق، ما نعرف شكون لا. سي عبد المجيد بحذانا. سي عبد المجيد. نعم. مرحبا بك في المسامح كريم. بيك، عايشك. اهلا وسهلا بك. عايشك خويا. ايش عندك اولاد؟ عندي زويز. انت تفرجت الاسبوع اللي فات في المسامح كريم واتصلت بيا، قلت لي نحب نعطي رايي، هكا ولا؟ اي. فانت تفرجت، شكون حضر نهارتها في؟ حضرت امها واختها. وانت توا جيت بحذايا باش توضح ربما بعض النقاط وتحكي وتعطينا بعض الحقائق ايضا. بالطبيعه. انا استقبل مباشرة زوج المفقودة سونيا العجيلي في بلاتو المسامح كريم. آه يا دنيا حراير، كل شيء فيها كده، دنيا من غير مشاعر بنحس فيها بغربة. يحل الزوج في حضور الأم والابنة وتكون المواجهة مواجهة عنيفة، وصور لم تبث، صور تمنينا ألا تبث فقط لنتفادى الصدمة، فقط لنجنبكم الألم، فقط لنكرس القيم النبيلة في المسامح كريم. اليوم تبث للإنارة فقط. نحن ديما نقولوا ديما ديما ان شاء الله فما خير. سونيا تنجم ترجع لدارها وترجع لاولادها، وانت وياها ترجعوا كيما كنت، وال8 شهور هذوما ما تنساهم، والاخطاء والاغلاط والكل والعرك والمشاكل الكل. نرجعها ونرجعها في الاستوديو ونعمل لها publicité كما كان في الاستوديو اللي هي موجود ورجعت لدارها ونقبلها. نقولوا خبرتش عليها لحد الان. سي عبد الرزاق، اسالوا السؤال هذا، بطاقة تعريف كتاع سي عبد الرزاق، تخبر عليها ولا؟ 12 يوم ما خبرتش على بنتي، الا مشيت اثنين نشكي، الا ما مشيت اثنين نشكي يكبوا فينا. خزر لي، انتم حكيتوا، لازم نسمعوه هو زاد. انا منك بينا. لازم نسمعوه، هكا ولا؟ سي عبد الرزاق، من حقك باش تسمع. يعطيك صح. اول حاجه، الفقدان هو ماهوش ما فيش يعني ما فيش مضرة لها بالكل. تسكن معايا، لاباس عليها. حاولت انا وياها، كانت تسكن بحذا دارهم، يعني كي نكري في الحومه، مرة تسكن معايا في البلاد، مرة تخرج، كل مرة كيفاش. وهي اصل من اصلها يعني ما هيش متفاهمه هي ودار. متفاهمه هي ودار، انت اللي نكرتها على دارها وحولتها. سيدي، هذه المشكله هذه نتاع غموض، يعني الاختفاء نتاع زوجتي انا هو من هذون الزوز. كيفاش تحكي؟ انا حاجتي بحاجه، مشي معايا. نمشي معاك. اعطيني النهار الاخر. نهار 12 جوان بالضبط، نهار 12 جوان انا خرجت هزيت نهز الوليد المدرسة يعدي في الامتحان. نهار 12 جوان بالضبط. عرضتني خارجه في الثنيه، ما بعيدة حتى على الدار نتاعي. النهار اللي اختفيت نهار فيه، اعطيني النهار هذا إيه؟ نهار 12 جوان بالخميس. وين ماشي؟ قالت لي تو نجي. وين ماشي؟ قولي وين ماشي؟ قالت لي تو نجي. مشيت يعني على اساس تجبد في mandat من دارها، ما نعرفش على ال mandat حتى شكون بعثها لها ولا بقداش فيها ولا كذا. قصدت ربي من نهارتها ما رجعتش. الحق هي امي كلمتك. خلي امي يتكلم. كلمتك. خلي يتكلم، خلي. خليني نتكلم، انت ما تفهمش حاجه، تو تفهمش حاجه. اصعب حصة في حياتي. اي تفهمش اصعب حاجه. مسامح كريم اليوم. انا خاطر مرتي ما نوصلش باش نضرها حتى مره، ولو انها يعني كلمة واحدة. مهما كان تخرج. حتى كان اختلفتوا؟ ما عنديش معاها خلاف اللي باش يوصلني باش. زوجتك اللي انت تعرفها اكثر واحد وتعرفها اكثر من الكل، وين؟ زوجتي انا نقول في تونس ولا خرجت ارض الوطن، غادرت ارض الوطن. به نمشيو فرضيا في تونس ولا خارج ارض الوطن. يا هل ترى فما ام تنجم تستغنى على اولادها؟ حاجة عادية بالنسبة للانسان، كي تعمل مستحيل. هي قادرة تنسى اولادها؟ مش مره، مش اثنين، تسلم لي فيه. نبدل. باهي. شو باش نقص اذا باش نواصلوا بالطريقة ذي راهو باش نقص. اسمعني امي زهر، امي زهر، ما تنفعلش، اليوم السكر طالع، انا عرفت السكر طالع على الاخر، ولكن باهي، هاي خلينا نهبطوا شويه. هاي استنى، سؤال، علاش ما نحسك ما فركستش برشا على لا لو نلوج. مشيت. نلوج، وحاليا تو نلوج. نلوج. ونخدم ونلوج. الحال عليك. انا واحد الناس يعني حتى كيف جيت لهنا البرنامج هذا باش نوجه لها هي حاجة خاصه. لا هضره. انا خليك توجه لها حاجة خاصه، هايك الكاميرا، وجه لها حاجة خاصه. نوجه لك الدعاية سونيا، اذا كان انت البلاغ هذا اللي بلغوه والديك اللي انت ميته وانت موجودة حيه وخايفة من العقوبات، انا مستعد اللي باش نسامحك، لا اكثر ولا اقل. اي مستعد. مستعد باش نسامحها وما يوصلها شنو حتى واحد. السماح يقف الى حدود تعاونها كهو، اما مستعد ترجع انت ومرتك كما كنت؟ انا مستعد. هي قدامك تو في الكاميرا. انا مستعد باش نرجع انا ومرتي بعد غياب 8 شهور والشيء اللي تشوفيه، خاطر السبب اللي هما هذا، اما وتنسى هذا الكل؟ ما عندي حتى حاجة باش ننسى هذي. انا هي تعرفني، هي شخصيا تعرفني، انا اي خلاف يصير ما بيناتنا. هاي لو انا هو قال كلمته الاخيره. مش صادق. مش صادق. مش صادق. كلمتك انت الاخيره. بنتي ميت. اذا كما شفتوا، كما كنتوا تشاهدوا، الزوج كان نزل عفوا ضيف على المسامح كريم في حضور، عملنا له عنصر مفاجئ وقت حضور الأم زهرة والبنت هدى أخت سونيا المفقودة. وكما كنتوا تشوفوا للمرة الثانية الأم زهرة تصر إصرار وصراحة توجه اتهامات فقدانها إلى زوجها، تقول ربما هو يعرف حقيقة فقدان بنتها سونيا. في سيناريو دراماتيكي، في سيناريو غريب نسبيا بعد اللي كنتوا تشوفوا فيه. الصحف التونسية والصحف الوطنية تخرج البارح بخبر، اعتقد انه خبر كان ممكن مفاجئ لبرشا ناس وممكن غير مفاجئ لبرشا ناس، لانه انقسم وقتها الراي حول هل الزوج يعرف مكان زوجته ام لا، وفما ناس يقولوا والله خاطيه وما في باله حتى شيء. ولكن الصحف التونسية البارحه، اي قبل ما نسجلوا الحصه، نهار لحد بالضبط، تنفرد بنشر تفاصيل مثيرة ومثيرة جدا: العثور على جثة الفقيدة سونيا بعد أن تعرضت إلى جريمة، والقاتل طبعا يعترف بتفاصيل الجريمة ويوري مكان وين موجودة الفقيدة سونيا. إذا هذا هو الخبر، هذه هي التفاصيل من خلال الصحف الوطنية التونسية، ثم نعود. التاريخ 15 مارس 2009، أسبوعان بعد بث حلقة المسامح كريم، قضية سونيا تتصدر الصفحات الأولى للصحف التونسية. لغز دام 10 أشهر. ثم انكشف بين عشية وضحاها بعد أن دافع عن براءته ببرنامج المسامح كريم. مركزية الحرس الوطني تكشف الحقيقة. الخيط الذي قاد إلى القاتل. عندما تستنطق العائلة الجثة لمعرفة خفايا المأساة. الحياة بعدك غريبة، والشوارع مش حبيبة. في تونس ما ضاع حق وراءه طالب. إذا بكل أسف هذه هي نهاية سونيا العجيلي. حبيت تعزينا الحارة إلى عائلة الفقيدة، إلى والديها، إلى أبوها وأمها وهدى والأم زهرة اللي كانت حاضرة. والدنيا هذه غريبة برشا معناتها. الرجل جاء إلى المسامح كريم يدافع ويقول أنه بريء وأنه لا يعرف أي شيء، ولكن يتضح بعد من خلال الأبحاث الأمنية. وهنا نحب نشكر برشا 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 الفرقة المتعهدة بالبحث في هذه القضية اللي توصلت سريعا إلى كشف الحقيقة وإدانة طبعا الزوج الذي هو اعترف بجريمة القتل ودل على مكان سونيا. وطبعا في وسط ذهول عائلي كبير وكبير جدا، رغم أنه الأم زهرة، وأنا نتذكر الصور ربما اللي شفتوها أنتم وربما الصور اللي ما شفتوهاش اللي في الكواليس، أنه إصرارها وإحساسها وألمها وتمسكها بأنه زوج بنتها هو القاتل. نحب قبل ما نغلق هذا القوس نمشيو شاف فريق المسامح كريم إلى عائلة الفقيدة سونيا، ومشينا زرناهم بعد انكشاف الحقيقة وهذا الروبورتاج. هيا ارتاح. هي عند ربي تو عندها 8 شهور، ولكن وصلتوا للحقيقة. هذا هو والله رب العالمين، طيحنا ربي وعاوننا الله والولاد الحمد لله. فرحة كانت نحيا وعندي مخ عايش بنتي عاملين وحياة سيد الرئيس، مادام سيد الرئيس حي مادام كل الامور موضوعه. نشكر العدالة ونشكر الناس الباهيه ونشكر الاذاعة ونشكر الكل اللي هو الحمد لله رب العالمين اللي وقع الحديث هذا وظهرت بنتي، يا ربي ليك الحمد. انا تكهنت في الايام في الليل بنتي ميته قبل ظهرها في الحفرة اللي يجي حدا الدار. كشفت قالت لي يا بابا الوداع، ما كرديتني الوداع، وتبكي. لو كان بإيدي كنت أفضل روحي. ثم قانون وثم شرع وثم عندنا بلادنا، وربي يحييهم وربي يزيدهم بحضاره. هذا كل داروا الحق.